جوا تراب، شلون ينامون بعش البلبل وغراب. هذا مدقق وانت اللي صرت وصيغة، وصوته حلو واحاسيسه رقيقه. هذا مدقق وانت اللي صرت وصيغة، وصوته حلو واحاسيسه رقيقه. ما اشوف ان العيشة مرة حديقة، وظلت انت بكيفك يا ابو حرفات تراب. يا رب يتحيا الموتى من جوا تراب، شلون ينامون بعش البلبل وغراب. لا شكلي طابق شاكل ولا سلوك، والاسم اللي بلا بغيرك اللي يظل يلوك. لا شكلي طابق شاكل ولا سلوك، والاسم اللي بلا بغيرك اللي يظل يلوك. مكرت الله نايم لك على تخت ملوك، هذه فين تحظ والدلع الدنيا خراب. وحظوظ تنزل وحظوظ بزود تعلق، وحظ المكرودة فرازر دوم مثلج. وحظوظ تنزل وحظوظ بزود تعلق، وحظ المكرودة فرازر دوم مثلج. لا رايح ورايحة ولا مطلج، معند لا يفعل يسبح لا ينطق راب. نتيجة تقنيع الأمة درها، أغراها بكثر فلوس وهي شرها. وهذه نتيجة تقنيع الأمة درها، أغراها بكثر فلوس وهي شرها. أعمت قلب بنيته وهذا آخرها، طامح وجه ومشحون ويومي يضرب. يا رب يتحيا الموتى من جوا تراب، شلون ينامون بعش البلبل وغراب. بالمصرف راعي بيت جويد، لكن ملبوس من العاديات اللي ينحاكين. بالمصرف راعي بيت جويد، لكن ملبوس من العاديات اللي ينحاكن. صورة أوضح داء التأنيث الساكن، طفي ولا ما حل له من الإعراب. بصورة أوضح داء التأنيث الساكن، طفي ولا ما حل له من الإعراب. يا رب يتحيا الموتى من جوا تراب، شلون ينامون بعش البلبل وغراب. ولمن يزعل ويشوف الساحة هشة، مثل الزلم يسوي له عليها كشة. ولمن يزعل ويشوف الساحة هشة، مثل الزلم يسوي له عليها كشة. بس تاخذ بيه من قدره تمشي وقشة، هلسان ما بيه رحمة تسوي سكراب. كارت اصفر تنبيه. وتظل ايام تنقى والصج فيه، ترفع له بوجهه كارت اصفر تنبيه. دربه يظل ناحر علو ولازم يشبيه، ما اقول ان ملا شي تسوي له حجاب. رهم عالتصجيم الدايح معدي امه، قام يسوي الماجن هالحاجي يمه. رهم عالتصجيم الدايح معدي همه، وقام يسوي الماجن هالحاجي يمه. شال مذلة عميت عين وعين امه، قبري لف كل من ماله قيمة وينهاب. يا رب يتحيا الموتى من جوا تراب، شلون ينامون بعيش البلبل وغراب. الرايد عز النفس وحشمه وقيمه، لا ياخذ مستوى عالي وهو فطيمه. الرايد عزة نفسه وحشمه وقيمه، لا ياخذ مستوى عالي وهو فطيمه. ولا يتصور بعد الامر انها غنيمه، فالمستقبل دخان وجدام وتراب. وهذا رأينا يظل ثابت مهما عشنا، ونعتذر نصادف في كم كلمة خشنا. وهذا رأينا يظل ثابت مهما عشنا، ونعتذر نصادف في كم كلمة خشنا. واحنا خضوع الكل من رادينا خشنا، ويعين الله عالرايد لسؤال وجواب. يا رب يتحيا الموتى من جوا تراب، شلون ينامون بعش.